أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة. هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة. هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله
سبحان الله سبحان الله سبحان الله عما يشركون هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم صدق الله العظيم माशाअल्लाह हमारा यूट्यूब चैनल कारी हमजा अब्बासी आप इसको ज़रूर सुनें और सब्सक्राइब भी करें और शेयर भी करें और इंशाअल्लाह नई आने वाली वीडियो आप तक पहुंच सके और बेल आइकन को भी दबाएं क्योंकि जो भी वीडियो आपके पास पहुंचे वो बिल्कुल साफ़ और सही तरीके से पहुंचे। अल्लाह ताला आपको भी मज़ीद तरक्की दे और हमारा साथ दें। इंशाअल्लाह अज़ीज़ आपको कुरान सुनाते रहेंगे। जज़ाकल्लाहु खैर।